یار جان ءِ منظور، وسیم ءِ محمد شریف۔ اے 5 ماہ ءِ 20 تاریخ ءَ اے وتی پت ءِ نانانی رسینگ بوتگ، وتی ڈگار ءِ سرا۔ اے تینگر بیگواہ اَنت، ایشانی ہچ اتا پتا نیست اِنت۔ ظریف ءِ جنو، ظریف 9 اگست ءَ وتی دکان ءِ توکا وتی کشیدہ کاری ءَ بوتا اور پاکستان ءِ واجہ اتک و مارت کو ظریف ءَ را گرپت ءِ توکا کرت و برت بیگواہ کت۔ منی برات گار و بیگواہ بوتا، ہما گوستگیں جمعہ پدا یک گدارے منی سرا فون کتا، من گوشتا منی برات بیگواہ ایں، گوشتگی تئی برات بیگواہ نہ ایں، تئی برات سی ٹی ڈی ءِ توکا ایں۔ ما شعیب لیاقت اور احمد نذیر ءِ گوہار اوں۔ 10 اپریل 2023 ءَ رمضان ماہ ءَ روچگیں دپ ءَ منی دوئیں برات چست کنگ بوتگاں۔ ما صابر ءِ گوہار اوں، صابر بلوچ تل اوشاپ ءَ چہ وپتگیں واب ءَ چست کنگ بوتا۔ منی برات جہانزیب 21 مارچ ءَ چست کنگ بوتا۔ لشکران اتکگاں منی برات ءَ را آپسر مہرور ءِ دکان ءِ تہا چہ چستی کتا۔ وتی یک مزدوری یا بوتا، منی برات ءَ را چستی کتا برتا، 21 تاریخ ءَ برتگی۔ پیر بخشی چوک نصرم، شپے بھی 3 بجا منی تروزتکا چست کنگ بوتگا، لٹ بھی کتا و تکلیف کتگا مردمانا محمد آبادا۔ و ایشانی ہچ حال نیست۔ مردم نزان کجا گراں۔ منی برات یاسر، پت ءِ نامی ملا نجام، آپسر ڈاکی بازار ءَ چہ دکان ءِ توکا 26 تاریخ ءَ 9 ماہ ءَ 2023 ءَ چست کنگ بوتا۔ انگت ءَ مرچی ءَ تک بگر انگت ءَ آئی ءِ حال احوال ہچ نیست انت۔ منی زہگ ہم جانے چہ بارڈر ءِ نیمگا آہتا، وپتگیں واب ءَ 8 بجہ آہتا یا 1 بجہ شپ ءَ حملہ کنگ و چست کنگ بوتا۔ گریب دگرے ڈیوریں۔ من شعیب ءِ گوہاراں، منی برات کراچی ءَ چست کنگ بوتگ، 29 اپریل ءَ چہ کراچی گلشن اقبال ءَ چست کنگ بوتگ۔ مئے لوٹ تمام ایش انت، مئے برات ءَ آجو بکن انت۔ سیتا ساکن زیارت سرا شپ ءِ 1 بجا 6 تاریخ ءَ 11 ماہ 2023 ءَ چست کتگ ءُ ایشانی حال احوال نہ کہ کجا انت۔ مرچی 20 روچ انت کہ ہچ حالش نیست۔ وسیم لیویز ملازمے 2020 ءَ 7 ماہ 14 تاریخ ءَ چست کنگ بوتگ، پسنی والا روڈ ءَ ترن چوک ءَ۔ ایشی قصور، ایشی گناہ، میار چی یے؟ ایشی ہر چیزی گناہ کتا، قصور کتا، عدالت استی، تھانہ استی۔ عدالت تھانہ بیارے، سزا بدی، ہرچی کتی گناہ کتا، مسئلہ کتا۔ ایشا وام پیر، ہر چیزی پیر لوگ دپا بیتی، مردم ہر چیزی کمچی کتا، یکی ما دعوی کتا، مسئلہ کتا، یہ چیزی کتا۔ شما ولی گپ نی، ایشا ہرچی واجہ نی کرا روئے، اللہ خیر کا، ہر چیزی ہستی، ایشی اللہ مسئلہ ہستی خیر کا۔ پوری قصوری گناہ کتا بیاری تی۔ ایشا مسئلہ ہر چیزی کتا، عدالت ہستی، عدالت سزای بداں۔ و 4 ماہ ءِ 2 تاریخ ءَ 2023 ءَ چہ آسکانی بازار ءَ آپسر ءَ چہ چست کنگ بوتگ۔ روچ ءِ 1 ءَ 2 بجے ٹائم ءَ ہمے ٹائم ءَ چہ چست کنگ بوتگ۔ و کسانیں بچکے عمر ءَ تقریباً 17، 18 سال ءِ گیں و 7 ءَ 8 ءَ اسکول ءَ وانگ ءَ و اسکول ءَ فلیں آئی ڈیٹیل ہستاں و اگاں سرکار اگاں ڈیٹیل لوٹی آئی برو تاریخاں بچاری، مطلب اسکول ءَ وانگ ءَ۔ منی فیملی ءِ چار گونڈو 15 جون ءَ چست کنگ بوتگ، یکے چہ گلی کچگ ءَ و سے گونڈو چہ سیٹلائٹ ٹاؤن ءَ و دو گونڈو یلہ داتگ۔ تنگیا تک فتح میار و مسلم عارف تنگیا بیگواہ انت و تنگیا تک آ مارا دیگ نہ بوتگ۔ مارا اے ترس انت کہ انوک یک سلسلہ شروع بوتگ، فیک کاؤنٹر، مطلب کہ سی ٹی ڈی نام سرا کہ ایشانا جنگاں دور دیگا انت۔ مارا اے ترس انت کہ آیانی انکاؤنٹر کنگ مہ بیت و بالاچی رنگا دور دیگ مہ بیت۔